سلام سلام گلیں چاروکاں، ہر کجا ءَ وش و سلامت بات ئے۔ مرچی مئے سر کپتا بالاچا۔ بالاچا، بالاچا، ما مدام گوشانی بالاچ چا، بلے نامی اصلا بالیچا ایں۔ ما اتکگیں واجہ میر دلوش مارا لوٹتا، وتی چک محب جان اور سجاد اور جاوید جان ءِ آروسا۔ تو ما اتکیں کسانیں چمشانکے پہ شمئے واسطہ جوڑ کت اور شمارا پیش داریں۔ اے درو زامران مردماں نشتگاں اور زامران، کافار، سلاہو اور آدگہ بازیں قوم ءِ مردماں ادا نشتگاں تو دیوانے کتگ و ماشاءاللہ تمبو چیرا اور ما ہمے نظارگا گوں شمارا وتیگا ہور کت گوں ما بچارتے اور مئے نی گلا گوں گل بکنت اور بچارت، شاتکامی کنت۔ کسانیں ولوگے ماڑ کتگ ات، یعنی کسانیں اندازہ کہ ما سک گرم آں، ما چہ تمپا اتکاں، من گرما جت۔ ما سک دگہ وڑ بوتاں، ما ہمینچو کہ ہما نظارگ کیپچر کت اور باقی ہر کجا وتی خیالا بدارے گوں اور بیائے سورا انجوائے کنے، بچارے وتی اور نظارگاں اور بازیں نظارگ ما گپت نہ کو کہ ما سک تابان اتاں اور ما راہی آتکگ اتاں کہ تو زانے انو ملک سک گرم ایں، وشیں، مئے وشیں ملک، یعنی پہ ترتیب گرم سرا متر گرم نہ بی۔ من گرما گرم در اتکاں کہ منا کار ہستا، دگہ کار مار مٹائینا کتا تا ما حالے چوک کسانیں۔ اور واجہ عبید دلوش ءِ، عبید مراد ءِ لک منت کہ مارا آروسا لوٹتے۔ عبید جان چہ مسکتا اتکا۔ ما ہمے مسکتی ہاتر اتکگیں، اللہ زان مارا میر دلوش ءَ نہ لوٹتا۔ چارے ایشیا اگاں ناراض بکنین، مرویں آروسا سک گرمی۔ چارے پدا مسکت سیٹ، مسکت حلوا، ہما سیاہیں حلوا من دستا روان گوں سوچکیاں۔ چارے فائدہ نیست ایں، جان برو، برو، چی مکن۔ اے وجہ میں میر دلوش نشتہ، ماشاءاللہ، ہمشی قوما شریں وڑیا بٹ گوشت دیگا ایں، یا گوکے کشتگی چار پس، او ککڑ ما حساب نہ کتگاں، بہرحال، انچو ما ہمیشانی حال احوال سرپدتاں۔ ککڑ بے حساب، حسابی نی۔ اور ہمشی شمارا گوں ما وتی ولوگا ہور کت۔ اور مئے چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے، شمئے منتوار۔ اور شمئے چاروکانی لک منت کہ مئے چینل مونیٹائز بوتا، الحمدللہ۔ تنگا ہمشی ما چارتگا زی اندازہ 2 ڈالر اتکا، الحمدللہ۔ اور شمئے لک منت، شمئے گلیں چاروکانی کہ شما مارا چارتا، وتی وقت داتا۔ اللہ ءِ